بسم اللہ الرحمن الرحیم۔ سجناں چہ پیش من شمارا گوشگ لوٹاں کہ مرچی جو سرحال ءِ موضوع آ کہ استیں گوادر ءَ یا مکران ءِ ہند ءُ دمگاں کہ استیں ہور ءِ کم بیگ۔ ما سمجھاں ایز اے انوائرمنٹلسٹ ما کہ ادا کار ءَ ایں، ما سمجھگ ءَ ایں کہ ہور ءِ کمی ءِ کمیں وجوہات استاں، ءُ ما شمے گوں مرچی پیش کنگ لوٹاں۔ ہور ءِ سجناں چہ کم بیگ ءِ مین وجوہات استیں کہ مکران ءِ ہند ءُ دمگ استیں اور بلوچ پاکستان ءِ دگہ ہند ءُ دمگ استاں، آ الگ الگ زونی ءَ پال کننت۔ آ زون الگیں اورماڑہ ءَ چہ آنیم، اے زون کہ مئے مکران ءِ کہ استیں کہتیں علاقہ، اے زون الگ زون ہے۔ اے زون ءَ کہ استیں مونسون کہ استیں ما گوشانی بش ءِ ہور آ استیں اے زون ءَ نئیتیں۔ اور آ زون ءَ اورماڑہ ءَ تک آنیما کہتیں، آودا کہ استیں ما گندیں کہ استیں گرماگا ہور بی، دگہ ٹیما ہور بی۔ لیکن ہمے کہ جمبر بننت، ما گندیں کہ جمبر ءِ کہ جو بنگ ءِ یک مرحلہ ءِ، آ مرحلہ اشیں کہ مکران کہ تیاب دمگ استیں، اودا کہ استیں گرمی کہ زیادہ بیگیں، گرمی وجہ ءَ چہ کہ استیں بخارات زیادہ بنگ ءَ، بخارات بیگ وجہ ءَ چہ کہ استیں زیادہ جمبر بنگ ءَ۔ اور ہمچو ما نی گندگیں کہ 2، 3 سالا کہ استیں گرمی شدت بڑھتا، 1 ڈگری، 2 ڈگری بڑھتا۔ آئی ءَ چہ اے بیگیں کہ ما گندیں کہ ادا اپسیں اور ہیومیڈیٹی کہ آئی ءَ نمی آ زیادہ بیگیں، آئی وجہ چہ بخارات چست بیگیں اور جمبر بنگیں۔ اور ما گندیں کہ مئے کرا تقریباً ماہ 1.5 ماہ جمبری ہیں، لیکن ہور نہ بیگیں۔ آئی وجہ اشاں کہ اے جمبر کہ مئے کرا استاں، اے جمبراں توکا ہما اشاں کہ استیں گہرائیں جمبر نیاں کہ آیاں کہ استیں ہور کنوکیں جمبر نیاں۔ اے جمبر کہ استیں مئے کرا چہ دیما رواں، برز جاگہاں کہ استیں پاکستان ءِ دگہ جاگہاں، آ جاگہ کہ استیں اے جمبر بی بز بی، بز بی آ ہور داں۔ ہور ءِ بی جمبر ءِ کہ استیں دو سے وجوہاتاں۔ وجوہات یکیشیں کہ ہما جاگہ کہ مزنیں کوہ بیاں، انچو کہ ہمالیہ ءِ کوہ یا دگہ کوہ استاں، آ جاگہ کہ ما شمالی علاقہ جاتاں بچاریں، اودا کہ مزنیں کوہاں، کوہاں چہ بھی میگنیٹک فیلڈ مانیں، اودا چہ جمبر کہ استیں ہیوی بی، ہما گران بی، گرانی وجہ چہ ہور کاں۔ دومی وجہ اشیں کہ آ جاگہ کہ درچک زیادہ بی، درچک زیادہ بی، درچک ءِ توکا اے خوبی ہے کہ درچک ءِ جند بی کہ استیں نمی یلداں، تاک ذریعہ چہ نمی درو کہ ہما ساہ کہ زیری، ساہ ءِ ذریعہ کہ استیں وتی تاکا کہ استیں نمی یلداں، نمی کہ استیں ابتدا روتیں برزا جمبراں گوں ملی اور جمبر ہور کنا گران بیاں۔ دگہ وجہ ایشیں کہ درچکانی توکا میگنیٹک فیلڈ مانے، یک کسیں ہما کشش مانے، ہما کشش ءِ وجہ چہ جمبر کہ استیں بز بی ہور کاں۔ مئے کرا بدقسمتی ایشیں کہ درچک بی کمی باز ہیں اور ہمے وجہ ہیں کہ مئے کرا ہور نہ بیگی۔ دگہ وجہ ایشیں کہ مئے کرا کہ جمبر استاں، جمبر ادا جہلی سطح ہیں زیادہ تر۔ اے جمبر کہ استیں نوک بناں، جہل بیاں۔ جہلا چہ بعد نی آستے آستے برزا رواں اور برز کہ بی، برزا ہمچو زیادہ جمبر رو، ہور زیادہ کاں، گران بی، آئی وجہ ہور بی۔ اے دو سے وجہ ہیں کہ مئے کرا جمبری ہستیں اور ہور نہ بیگی۔ مارا شمارا اے لوٹی کہ اے ظاہر ہے، اے کہ استیں انچیں یک عملے بیگیں مئے کرا، موسمیاتی تبدیلی آئے گیا، ماحول مئے کرا گرم بیگیں، پاکستان معلوم ہے کہ دنیا ءِ تہا 200 و چیزیں ملکاں، پاکستان بلکہ ہما کہ متاثرین ملکانی نمبر 1 نمبر ءَ کئیت پاکستان۔ تو ادا کہ استیں سیلاب آئے گیا، ما گندگیں، ادا مئے کرا کہ استیں بارش، ہما ہور بیگیں، تیز ہور بیگیں۔ چہ پاکستان ہمے بدقسمتی ملکیں کہ یک قصہ یا آخری، مطلب، مکران حصہ ہیں، اودا ہور جند نہ بیگیں، اودا خاد سالی ہیں۔ اور برزے حصہ ہمینچو ہور بیگیں کہ استیں اودا کہ استیں سیلاب ہیں، مردم مرگایاں۔ ہور نہ بیگیں، لیکن ہور بیگیں تو سک باز ہور بیگیں۔ آئی وجہ بھی موسمیاتی تبدیلیاں۔ اور ای موسمیاتی تبدیلیانی کم کنگے مئے کرا لاتے ما اگہ چیز بکنیں، گڑا استیں موسمیاتی تبدیلی کم با۔ یکیشی کہ ما وتی ماحولا صاف و پلگوار بکنیں، گندگی مکنیں، اور کہ استیں کم سے کم کہ استیں مشین اور کم سے کم گاڑی، کم سے کم کہ استیں دیت فضایا یل بدیں۔ اور دگہ دومی مئے کرا استیں کہ زیادہ سے زیادہ درچک بکشیں۔ درچکے کہ استیں انی ما کہ استیں گوادر ڈیولپمنٹ اتھارٹی بھی درچک کشگا ہیں، تقریباً کوئی تقریباً 15,000 ءِ قریب ما مزنیں درچک کشتہ و دگہ درچک بھی کشگا ایں، فارسٹ ڈپارٹمنٹ کشگا ایں ماشاءاللہ۔ آئی ءِ کہ استیں باز بلاہیں کمپینے استیں، آ بھی کنگا ایں۔ دگہ ادارہ بھی، سول سوسائٹی بھی درچک کشگا ایں، لیکن اے تعداد کم ایں۔ مارا مزید میگا لیول ءَ یک درچک کشگی ایں اور درچک ءِ تعداد سک باز بڑھائینگی ایں تاکہ اور زیادہ مئے کرا۔ انی کہ استیں درچک ءِ سیزن بھی شروع بیتا، اگست ایں، اور ما بھی درچک کشگا ایں، ما مہلوک ءَ بھی سکین دئیگ لوٹیں کہ زیادہ سے زیادہ درچک بکشاں۔ فارسٹ ڈپارٹمنٹ ءِ کرا نرسری استیں، اودا درچک موجود ایں، اگر کسے لوٹی اسکولاں کشی، لوگا کشی، مارا بھی گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ یک کسانیں نرسری استیں، اور کسے اگر درچک لوٹی، ما بھی کسانیں پیمانے آئی ءَ دات کنیں، اور آئی ءَ سپورٹ کت کنیں کہ استیں درچک کشگ ءِ آئی ءَ طریقہ سکارینت کت کنیں۔ ما کہ استیں اے سکین دئیگ لوٹیں کہ زیادہ سے زیادہ درچک بکشیں۔ آئی ءَ چہ اے بھی کہ یکی تو مئے ماحول صاف بی، دومی ہورانی تعداد، ہور کہ استیں زیادہ بیگ شروع بی۔ دنیا ءَ ہمے سروے بیتا کہ یک مردمی ءَ کم از کم ہشت درچک لوٹی یک سالی ءَ آئی ءَ کہ استیں ساہ زیرگ ءِ واسطہ۔ لیکن ما اگاں وتی ہند ءُ دمگ ءِ درچکاں بچاریں، مئے باز کم درچک۔ تو ہمیشہ کہ ساہ ءِ بیماری بھی بنتیں یا دگہ جلد ءِ بیماری بنتیں، آئی وجہ بھی ہمیش ایں کہ مئے کرا ہما کہ سبزہ کہ استیں، ہما کہ زیادہ تعداد بیگ لوٹی یا کم ایں۔ دومی، انچو کہ ما شمارا درچک ءِ بارہ ءَ گوشتگ، یک درچکے کہ استیں مئے کرا استیں، ایشن تمر، تمر ءِ درچک بلوچی ءَ گوشنت۔ اے استیں تیاب ءِ دپ ءَ ہما کہ ہور استاں ہما جاگہ ءَ ردی۔ تمر ءِ مئے کرا کہ استیں چار قسم، اور چاریں قسم کہ استیں مئے کرا بلوچستان ءِ ہند ءُ دمگ ءَ استاں۔ یکے قدرتی طور ہما جاگہ ءَ استاں، یکے آ جاگہ جیونی ایں، یکے استیں کلمت ایں، یکے سومیانی ایں۔ ایشی علاوہ مختلف جاگہ ءَ کہ ما کار کتا، مختلف ادارہانی گوما، IUCN ءِ گوما، WWF ءِ گوما، فارسٹ ڈپارٹمنٹ ءِ گوما، شابی ءِ دمگ ایں، شابی ءَ بھی ما کہ استیں تمر جتا، اور ایشی علاوہ کہ استیں شادی کور ایں، پور ندی ایں، صحیح؟ اور جیونی ایں، وتریں، اور استیں سومیانی ایں، کلمت ایں، آ جاگہ بھی استیں ما تمر کاری کتا۔ تمر ءِ فائدہ اش انت کہ تمر یک انچیں درچکی کہ آئی ءَ وشیں آپ نہ لوٹی، ہما دریائے آپ ءَ کہ ہما جاگہ کہ کور کہ دریا ءَ کپی، آ زمین نرم بی، ہما جاگہ اے درچک بی۔ اے درچک ءَ کہ استیں یک برے تو کہ کشے، ایشی بعد آئی ءَ آپ نہ لوٹی، آئی ءَ وت آپ، دریائے آپ ءَ چہ ردیت۔ ایشی فائدہ سک باز انت۔ ایشی فائدہ اش انت کہ اے درچک کہ استیں، مدگ ءِ ردوم ءَ، ماہیگ ءِ ردوم ءَ کہ استیں باز مدد کنت۔ اور اودا کہ استیں درچک بی، اودا ماہیگیری کہ استیں زیادہ بی۔ یک جاگہے اگر درچک تمرے نئی، آ جاگہ کہ تمر ءِ درچک استیں، 15% زیادہ ماہیگیری اودا بی۔ اور تمر کہ استیں آکسیجن بھی گیشتر داں۔ ہما کہ آکسیجن ہما گواتیں کہ انسان ءَ ضرورت ایں ساہ زیرگ ءِ واسطہ، آ گیشتر آکسیجن پیدا کن بنسبت یک عام درچکے ءَ۔ آئی ءِ آکسیجن ءِ پیدا کنگ ءِ شرح کہ استیں 12% گیشتر ایں جب بنسبت ہما دومی درچک ءَ۔ سیمی ایش ایں کہ اے درچک کہ استیں سیلاب کہ کایاں، توپان کایاں، سونامی کئیت ایں، آئی ءَ چہ کہ استیں ہما علاقہ ءَ کہ استیں مردماں رکینی، اے کہ استیں چولاں داری، آ علاقہ ءِ تباہی کم بی۔ چارمی ایش ایں کہ ایشی ءَ کہ استیں ہما آبی حیات کہ استیں، ماہیگ استیں، دگہ مرگ استاں، آ کہ استیں ایشانی بہترین یک جاگہے، اودا کہ استیں کایاں چک دیاں، ایک دیاں، اودا کہ استیں پرورش زیراں۔ ایشی باز فائدہ ایں۔ نی ما کائیں آپ ءِ نیما، مئے کہ استیں سرحال انچوش کہ گوادر ءَ نی دمگاں بچاریں یا بلوچستان ءَ بچاریں، انچو ما شمارا گوشتگ کہ ہور نہ بیگی، آئی وجہ چے ظاہر ایں، ہور نہ بی، گڑا قحط سالی بی۔ بلوچستان ءَ ما بچاریں کہ سئے چار برا بلاہیں قحط سالی ما دیتا کہ استیں آئی کہ استیں باز بلاہیں اثرات بھی ما دیتگ۔ ما اے دیتا کہ گورنمنٹ ءَ چکا پیسہ خرچہ کتا، صد صد ٹینکر کہ استیں لگائینتا یا روچیا کہ استیں اے علاقہ ءِ مردمانی آپ دیگا اور مختلف طریقہ کہ استیں مردماں کہ استیں چیز زرتا، بور جتگاں، مردماں کہ استیں باز گورنمنٹ ءَ تیاب ءِ آپ ءِ وش کنگ ءَ کہ استیں پلانٹ جتگاں۔ تو اے استیں بلاہیں کار بیتگاں کہ استیں گورنمنٹ ءَ ہما علاقہ ءِ مردماں کتگاں۔ انی آپ ظاہریں کم ایں، پدا یک مسئلہ جنجالے اتکا، گورنمنٹ بھی کار ءَ ایشی سرا۔ انی ما کہ استیں GDA کہ استیں سوڈ ءِ کور بھی، ڈیم بھی گوادر ءَ کنیکٹ کتا، کہ استیں، تئی استیں شادی کور بھی کنیکٹ کتا اور آنکار ءَ پیسرا کنیکٹ ایں۔ نی ما کوشش بھی کنگا ایں کہ مردم مہلوک ءَ آپ بدیں، لیکن ایشی ساتھ ساتھ مہلوک ءَ بھی لہتیں ما سکین دئیگ لوٹیں کہ آپ ظاہر ایں کم ایں، آپ مارا نی کم استعمال کنگی ایں، مارا آپ ءِ بچت ءِ سرا کمو کار کنگی ایں، سرپدی دئیگی ایں مہلوک ءَ کہ پیسرا پرز کن ما آپ استعمال کتا، وتی ہمے پسیلانی نل پچ کتگاں کہ استیں پرز کن ما کہ برش جتا، کولگیٹ جتا کہ استیں نل پچ بیتا۔ نی مارا کم استعمال کنگی ایں آپ، ما کسانیں کہ استیں کرئی بزیریں، ہمائی ءَ چہ آپ۔ ما پیسرا زیادہ آپ استعمال کتا، شاور زرتا، مارا کوشش کنگی ایں کم آپ ءَ گوں جان شودگی ایں۔ اور دومی کہ استیں درچکانی اگر زیادہ ما آپ ضائع کتا، کہ استیں مارا کوشش کنگی کم آ درچکاں بھی آپ دئیگی ایں۔ انچو ما کہ استیں گاڑی ششتا آپ ضائع کتا یا دگہ کہ استیں جاگہے ءَ ما آپ ضائع کتا، ما نی آپ ءِ کہ استیں سک باز بچت کنگی ایں۔ پرچا آپ یک نعمتے، نعمت کہ استیں انی ظاہر ایں مارا کم ملگ ایں، آئی ءَ کہ استیں استعمال بھی مارا کوشش کنگی کم کنگی ایں۔ تئی جست ءَ کہ مئے ہند دمگاں ما گندگ ایں کہ انی گڈانی ءِ مثال ءَ بچاریں کہ اودا آپ کہ استیں گلابی بیتا، دریا ءِ آپ کہ ہما آپ کہ اوشتاتا بیتا، اودا کہ استیں جیٹی ءَ آپ گلابی بیتا۔ اور دگہ یک سوالے است کہ مئے کرا آپ بوکاں، زرداب بی، بداب بی، اے چی وجہ ایں؟ آئی وجہ ایش ایں کہ گڈانی مثال ءَ من شمارا دیاں، گڈانی کہ بیتا یک بیکٹیریا استیں، آ بیکٹیریا وجہ بیتا۔ بیکٹیریا کہ استیں، آ کہ استیں، آئی گوشاں ریڈ بیکٹیریا۔ آئی وجہ چہ کہ آپ کہ اوشتی، آپ اوشتی گڑا آئی کہ استیں یک بیکٹیریا گروتھ کنتے، آئی نام ہے کہ استیں ریڈ بیکٹیریا، سوریں بیکٹیریا۔ آئی وجہ چہ آپ کہ استیں گلابی کلر بی۔ گلابی کلر چہ بعد اگہ آپ کموکے ایشی کہ استیں باپ بہ بی، چست بہ بی، ہمیں آپ پدا کموکے وقتا بعد اے آپ کہ استیں واد بی۔ ہمیں واد کہ ما شما کانجل بی کہ ما شما استعمال کنیں۔ اے یک قسمیں بیماری نہ، اے آپ کہ استیں دریا چہ کٹ بیگ وجہ چہ اے آپ کہ استیں اودا اے کلر بیتا۔ ایشی اگہ دریا آپ بیت کہ مسلسل بشتیں گڑا اے کلر بیت نہ بیتگا۔ جی گوادر ءَ انچو ما گپ ءَ اتاں یا دگہ ہند دمگ استاں مئے کرا، اودا کہ استیں آپ کہ استیں زرداب بی، آ بلوچی ءَ گوشیں زرداب، دریائے آپ۔ او یا ما گوشنی کہ استیں انگریزی ءَ گوشنتی ریڈ ٹائیڈ۔ اے وجہ کہ استیں ایشی ءِ مختلف وجہ ایں۔ یک وجہ ایش ایں کہ اے علاقہ کہ انچو دریائے سمندر سطح ءِ سرا مختلف قسم ءِ کسانیں کسانیں کڑدبینی جانور استاں۔ آ جانور استاں، آ کہ استیں جانور بھی استاں، آ درچک بھی استاں کسانیں نا۔ تو آ کہ استیں ہمے درچک کہ استاں، اور ایشی علاوہ دگہ کہ استیں اودا بیکٹیریا بھی استاں مختلف قسم ءِ۔ آئی ءِ کہ استیں اے کہ ہما جاگہ کہ زیادہ کہ بیکٹیریا بھی، آئی وجہ کہ استیں بیکٹیریا مرگ شروع ہیں۔ ایشی لائف باز کم ہے، اے چند وقتا بعد مری۔ اے مرگ ءَ چہ بعد یک قسم بیکٹیریا استیں، نام انت نوکٹیلوکا۔ اے ہما اے مرگ ءَ چہ بعد اے علاقہ ہما جاگہ کہ آپ تہا، اے آپ ءَ کہ استیں ہما جاگہ اے مری، گڑا اے آپ ءِ رنگ زرد بی۔ ایشاں زردا۔ اے آپ، ہما آپ کہ استیں مرگ ءَ چہ بعد اے آپ ءَ برو، آ بھی مریت۔ یا کہ استیں انچیں ماہیگ استاں، آ سخت جانیں لہتیں ماہیگ استاں، اودا برواں، آ ہو سکتا ہے ممراں۔ ممراں، لیکن ایشیں کہ اے آپ توکا اگہ بروتیں، اے آپ توکا اگہ ماہیگ ما بگریں، ہما کہ اے آپ بیتا، یا ایشی آپ، ہما آپ توکا کسے ماہیگے وارتا یا شکار کتا، آ ماہیگا ما بوریں، انسان ءِ بھی کہ استیں صحت ءِ سرا اثر کن، آئی لاپا ریچی و آئی ءَ کہ استیں بیمار کت کن، کہ استیں اے وجہ ایں۔ اے مئے کرا کہ استیں گرماگا زیادہ تر گرما بداب بی۔ بداب کہ استیں کسانیں جاگہ ہوں بیت کن، 2-3 کلومیٹر بلکہ 100 کلومیٹر تک ہوں بیت کن۔ اے استیں، تئی استیں ہما جاگہ بیکٹیریا تعداد ءَ گوں منحصر کنتے کہ ہما جاگہ ہمچو بیکٹیریا بھی ہما مرنتے، ہمائی وجہ چہ پدا اے یک قسمے، اے نہیں کہ خطرناک چیزے، اے چند وقت واسطہ ہیں۔ چند وقت ءَ بیتیں، ہفتگے یا 1.5 ہفتگ ءَ بیتیں۔ پدا اے کہ استیں ہمے کہ مرتگیں بیکٹیریا وغیرہ استیں جہلا زمین ءَ رواں، زمین ءَ ہما تیاب سطح ءِ سرا۔ گڑا پدا اے کہ استیں خوراک توکا تبدیل با۔ خوراک توکا تبدیل با علاقہ واسطہ یک قسم بہتری ہے۔ لیکن شروع شروع ہمے کہ آپ استیں ہفتگے یا 1.5 ہفتگا، ہمے ٹیما کہ آپ خراب ہیں، بدآپ ہیں، ہمے ٹیما نقصان دا۔ ہمے بدبو کاں یا ہما کہ ماہیگیر رواں، آیانی صحت ءِ سرا اثر کاں، ساہ ءِ زیرگ ءَ مسئلہ کاں، یا ماہیگ رونت ماہیگاں کشی، یا مزنیں ڈولفن رواں، یا دگہ ماہیگ رواں، یا دگہ جانور رواں، آیاں بھی کشت کت۔ ما وتی پیغام لس مہلوک ءَ اے دئیگ لوٹاں، مکران ءِ یا بلوچستان ءِ، کہ انچو ما شمارا گوشتگ کہ ماحولیاتی تبدیلی یا کلائمیٹ چینج کہ آئیگیں، پاکستان یکمی نمبر ایں کہ متاثر بئیگیں۔ بلکن اگاں پاکستان ءِ تہا ما بچاریں کہ ہما علاقہ زیادہ متاثر بئیگیں، آ علاقہ ءِ توکا گیشتر متاثر ترین کہ استیں علاقہ بلوچستان ایں، اور بلوچستان ءِ کہ استیں تیاب دپی علاقہ یا مکران ءِ علاقہ بیت کناں۔ اے علاقہ زیادہ سے زیادہ متاثر بئیگیں۔ آئی توکا کہ استیں زمینی کٹاؤ، سمندری کٹاؤ، قحط سالی، ہور ءِ نہ بئیگ، بیماری یا درچک ءِ کم بئیگ یا دگہ کہ استیں قدرتی کہ استیں آپات ءِ آیگ، سائیکلون ءِ آیگ، دگہ چیزانی، اے مختلف چیا چہ ما آماچ ایں کہ استیں قدرتی آپات بباں یا کہ استیں ماحولیاتی مسئلہ بباں یا دگہ چیز بباں۔ نی مارا اے کنگ لوٹی، لس مہلوک ءَ ما کہ استیں اے پیغام، انچو کہ ما شمارا گپ جتگ ءَ، اے کہ استیں ماحولیاتی جنجال کہ مئے کرا استاں، مکران سجنا چہ، بلوچستان سجنا چہ گیشتر متاثر بئیگ ءَ ایں۔ مارا اے لوٹتگ ءَ کہ استیں دنیا ءِ تہا کہ ماحولیاتی مسئلہ آنی سرا کہ استیں دنیا ءِ مختلف آواز چست کنگ بئیگ ءَ ایں، آیانی کہ استیں انصاف دئیگ بئیگ ءَ ایں۔ گورنمنٹ آف بلوچستان، گورنمنٹ آف پاکستان۔ مارا کہ آپ ءِ کہ استیں گوشگ ءَ اتاں، آپ ءِ حوالہ اش ایں کہ ما کہ استیں گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ ماحولیات سیکشن جو استیں، اے کہ شما گرینری ءَ گندگ ءَ، اے پوریں سبزہ ءَ گندگ ءَ، اے استیں ما تقریباً 95% آپ کہ استیں ما کہ استیں ہما گٹر ءِ آپ استاں مردمانی لوگانی، آیاں کہ زیرگ ءَ ایں۔ و مئے دو پلانٹ لگتا، یکے کہ استیں کوبن ءَ، یکے کہ استیں مئے جی ڈی اے سینٹرل پارک ءَ۔ اے سجیں کہ مہلوکانی کہ ہما پسیلانی آپاں یا کہ استیں دزنماز ءِ آپ ءَ ہرچی ءَ کہ استیں زیرگ ءَ ایں، ایشی ءَ ما زیرگ ءَ ایں کہ استیں مختلف ویٹ ویل ءِ ذرائع ءَ پدا اودا زیرگ ءَ ایں، پروسیس کنگ ءَ ایں، تقریباً 8 گھنٹہ ما ایشی ءَ پلانٹ ءَ چلائینیں۔ اور تھرو اے پورے انچو ما شمارا گپ ءَ اتاں کہ آپ ءِ کہ استیں ادا تنگی باز بیتا اور ما گوادر ڈیولپمنٹ اتھارٹی، جی ڈی اے کہ استیں، ما اے کنگ ءَ ایں کہ انچو گرینری شمارا گندگ ءَ آیگ ءَ ایں، ما سجیں گوادر ءَ تقریباً 30% آبادی ءَ ما کہ استیں ہما کہ لوگانی گٹر استاں یا کہ استیں مسیتانی آپ ءِ دگہ جاگہ آپ، ایشاں کہ استیں زیرگ ءَ ایں کہ استیں مئے دو پلانٹ استاں، یکے کوبن ءَ، یکے کہ استیں جی ڈی اے سینٹرل پارک ءَ۔ ما اے آپ ءَ زیرگ ءَ ایں، تقریباً 8 گھنٹہ ما زیریں ایشی ءَ مشین ءِ ذریعہ ءَ کہ استیں قدرتی مراحل ءَ گوازینیں، آئی ءَ کہ استیں صاف کنیں۔ صاف کنیں، ایشی توکا بدبو، ایشی توکا کیمیکل، ایشی توکا گریس وغیرہ سجنا ختم کنیں۔ پدا ایشی ءَ ما زیرگ ءَ ایں، تقریباً 95% مئے جو آپاں درچکانی واسطہ استعمال کنگ ءَ ہمے آپ۔ ایشی ءَ ما گوشیں سیوریج ٹریٹمنٹ واٹر یا گرے واٹر گوشیں۔ ایشی ءَ ما استعمال کنگ ءَ ایں، مئے شما گندگ ءَ ایئرپورٹ روڈ ایں، مئے کہ استیں میرین ڈرائیو روڈ ایں، یا کہ استیں مئے کرا پدیزر پارک ایں، مئے کرا بیچ ماڈل پارک ایں، یا کہ استیں مئے کرا جی ڈی اے سینٹرل پارک ایں، ہر جو جاگہ ءَ فٹبال گراؤنڈ ایں، باب بزنجو فٹبال گراؤنڈ، سینیٹر محمد اسحاق کرکٹ گراؤنڈ، اے سجیں کہ استیں شما سبزہ ءَ گرینری ءَ گندگ ءَ، اے سجیں ہمے آپ ءَ چہ ما زیرگ ءَ ایں کہ استیں استعمال کنگ ءَ۔ ایشی ءِ مقصد بھی ہمیش ایں کہ گوادر ءَ آپ پیسرا چہ کمی ایں، ما لوٹیں کہ استیں ہما آپ کہ استعمال بیتا پیسرا دریا ءَ شتا، دریا گند کتگی، آئی ءَ کہ استیں استعمال کنگ ءَ درچکانی واسطہ۔ حال تو ما سجیں جاگہ ءَ کہ استیں گوادر ءِ آبادی ءَ کہ استیں آپ ءَ نہ زیرگ ءَ ایں کہ مئے پلانٹ کم ءَ کسان اَنت۔ ما لیکن انی دگہ یک پلانٹے بندگ ءَ ایں، آئی ءَ چہ ما دگہ مزید کہ استیں لوگ کنیکٹ کنگ ءَ ایں۔ آستے آستے ما کوشش کنیں کہ استیں 100% آبادی ءَ کہ استیں آپ ءَ بزیریں کہ استیں چی کنیں۔ اور ایشی ءَ چہ علاوہ ما شمارا آخری جو پیغام دئیگ لوٹاں کہ موسمیاتی تبدیلی یا کہ استیں ماحولیاتی مسئلہ و جنجال کہ بلوچستان ءَ زیادہ خراب تر اَنت اور جنجال تر اَنت۔ ما شما گوں ما اے ریکویسٹ کنگ لوٹاں یا دستبندی کنگ لوٹاں کہ زیادہ سے زیادہ ما شما درچک بجنیں کہ استیں درچک ءَ چہ اے بھی کہ ماحول بھی صاف بھی اور بھی گیشتر پہ مردماں چہ استیں یک شریں ماحول ملی، ساہ زیرگ ءَ شریں مدد کننت۔ دومی کچرا ءَ باز کمی بکنیں، باز کم کچرا کہ استیں ڈن ءَ مکورائیں، کچرا کہ استیں وتی گلیاں، وتی استیں سڑکاں، وتی شہر ءَ۔ صاف بکنیں۔ سیمی ایش۔